دی فلُو لہ سنسکرت سکدِنگ نُو سواستیکا زیریدسُوک۔ دی سواستیکا زیربو تا ن٘تی سکدی کھہ لزوقپا نہ یونگدرُونگ۔ دی اِنمو کھوانگ ہرتخنے چِک اِن۔ دی ہرتخنو بی سہ ن٘تی یُولِنگ فروسنہ نِ٘یس یود۔ چِکپو گھڑی کھوربی بزوے کھہ ترانگ لہ یودپی اِن۔ اے فروسنہ چِکپو لوقپار لہ فچوسے دُوگید۔ دی لوقپار لہ فچوسے یودپی یونگدرُونگ پو بونچھو سی اِن زیرید۔ دو بی لزا لہ ن٘تی یُول پِنگ بوچھو سی تُوس اونگس۔ بوچھو سی لزدرُول بیکھن کُنی سی دی لوقپار لہ لزوقسے یودپی یونگدرُونگی ہرتخنو ترانگجونگ لہ لزوقسے کلاک وائز بیاس۔ چوقپا دونو سیاچن ٹائمز لہ ہلتین شخسے یودپی فیولی چھرما ژھونژے گنگمہ لہ ن٘ا محمد حسن حسرتی رول نہ جُو نہ سلامی بٹن پو فروید چُوگید۔ ن٘تی تمژھیری گوتھُوس پو اِن، فیول بجید نہ فسکت مہ بجید۔ یلے کسل کُن، دِرِنگ یدانگ لہ ینگ تاریخی فلُو چِک جُو بیاس لہ کھورے اونگسید۔ دے فلُو اِن یونگدرُونگ۔ دی فلُو لہ سنسکرت سکدِنگ نُو سواستیکا زیریدسُوک۔ دی سواستیکا زیربو تا ن٘تی سکدی کھہ لزوقپا نہ یونگدرُونگ۔ دی سواستیکا زیربی معنیو خوش قسمتی اِن زیرید۔ تا بلتی سکدِنگ لزوقپا نہ بخ نہ سودے گوید دے۔ ند مید ژھد مید نہ سترُونگسے خٹپا۔ دی اِنمو کھوانگ ہرتخنے چِک اِن۔ دی ہرتخنو بی سہ ن٘تی یُولِنگ فروسنہ نِ٘یس یود۔ چِکپو گھڑی کھوربی بزوے کھہ ترانگ لہ یودپی اِن۔ اے فروسنہ چِکپو لوقپار لہ فچوسے دُوگید۔ تا ن٘دان٘ی میُونگلی اے رگیاسترید کُنی ہرمنگ بیا مید۔ ن٘تی یاوا بلتستان نہ لداخ نہ تبت زیربی یُول کُنِنگ درُولے یودپی یونگدرُونگ پو ژے خپیرا تنگنُو اِن۔ دوسے ن٘دان٘ی جواب بیاس، یونگدرُونگی فروسنہ چِکپو ترانگجونگ لہ لزوقسے دُوگید، دو لہ ن٘دان٘ی انگریزی کھہ کلاک وائز زیرید۔ دے بہ نہ خیون لہ لزوقسے یودپو لہ اینٹی کلاک وائز زیرید۔ یلے کسل کُن، یا فلُو بی کھہ نہ تراسے کھیرے نہ بلتی سکدِنگ یونگدرُونگی چھُو دو لہ آب حیات سہ زیرید جُو دے۔ یونگدرُونگی چھُو تھُونگما تھوب نہ دوپا سودے چن پو ینگ سُو اِن؟ ن٘تی فیول نہ کھور کھاری اے یُول کُنِنگ مہ گوپا بونچھوس زیربو یودپی اِنسُوک۔ دو بی لزا لہ بوچھوس زیربو تھونفی اِنسُوک۔ دی لوقپار لہ فچوسے یودپی یونگدرُونگ پو بونچھو سی اِن زیرید۔ دے بہ نہ دینے وخ سی ن٘تی میُونگ لہ دی یونگدرُونگ زیربی ہرتخنو بی کھہ اشِن چھیسلُوک یودپی اِنسُوک۔ ن٘تی ہلژخمہ اسلامی چھوسِنگ بسم اللہ ربیا ژوخ چی اِنسُوک۔ یلے کسل کُن، دو بی لزا لہ ن٘تی یُول پِنگ بوچھو سی تُوس اونگس۔ بوچھو سی لزدرُول بیکھن کُنی سی دی لوقپار لہ لزوقسے یودپی یونگدرُونگی ہرتخنو ترانگجونگ لہ لزوقسے کلاک وائز بیاس۔ ن٘تی فیول بلتستان مینما لداخ کرگِل نہ تبت دونگینگ سہ چھوسی فچولکھنگ کُنِنگ یونگدرُونگ ہرتخنو ملسہ ملسہ فچوسے یود زیرید۔ اتی بلتی یُولی سہ سنِنگمہ کھر نہ مسجد نہ خانقاہ کُن نہ امام بارگاہ کُنِنگ دی یونگدرُونگی ہرتخنو زگو محراب نہ پنجرونگ نہ بربن کُنی کھہ مل ملسہ فچوسے یود۔ دو مینما گوپا رگوم نہ رگوم فلُونگی غزیمہ تنگمی سے کھہ یا یونگدرُونگی ہرتخنو فچویدسُوک۔ دی ہرتخنو تا تبی سی مل بیاسے فچوے اِنسُوک۔ گوپی میُونگی چھیسلُوکھ پو دے بزو یودسُوک۔ گا رگوم چی یا رگوم فلُوی دی یونگدرُونگی ہرتخنو غزیمہ تنگمی ملسی کھہ فچوسے یود نہ ینگ غزیمہ تنگمہ رگوسپی مینسُوک۔ گا ہرکُونمے چی سہ دو چقسے کھیربی جُور میدپی اِنسُوک۔ دے حد پو دی یونگدرُونگی ہرتخنو بی کھہ چھیسلُوکھ یودسُوک۔ یا دِرِنگ خپیری رنگیونگ ییکھہ چدا مید۔ اونگمی وخ نمزونگ اِنو۔ ن٘انگ لہ جورفی ینگ تم خپیرے کھورے اونگ کھن۔ یا جُو، خدائی فضل۔